أجل القرآن الأديم لبيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أهزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجزام ومن سيء الأسقام. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. آمين يا رب العالمين. الله تعالى حسنا سنسكا تعريف يم رب العالمين أنك تبيل مدد بات ورنك في رميات جامع أهل حديث جامع ابن تيمية سنجر خرق اسكم توفيق تاقود تمشي رب اسكم حسن حمد سنة يم رب المي تقريبا صدحا يبوهي بي ياركو ذهن سنجر قال المسلمان بوهي بوهت كين यह गाम वो शायद गुड़ सुमेन खतर इम्तिहान के में इज्तिमाहस अंदर गुड़ निकले तय बोट के तकरीर शु करमुत गालिबन उस जसा श या जसा सा कि तुहुन दस्त शफक कर पेट थयत बे मोहतरम मौलाना मुश्ताक अहमद वीरी साहब हकन वरय कि बोसुस ने यत लायक के शायद कि बसान खतीब कें तमें यमो थो दस्त शफकत पे पान सकन अत थफ करबुलमीन सजल कर्म सब सजल सनकस तथ जामस अंदर खतीब ये मौलाना मुश्ताक अहमद वीरी साहब खुतब और बुस रबस कुन अत पे शुक्र कर कि ये मैं पानी मुसलमान बोए दित यमो मेन चोर जबान तम सात कबूल कर और हतो इमकान विनकस कोशिश कर कह विनकस बोजन खुद ब्रोट कने आसन अमस रबस कुन हमद तो सना तो शुक्र तम पुरूद सलाम हजरत मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पे यम अल्लाह तआला सान खुद रहबर तो रहनुमा बन सूस हालात ऐसी कह रेत ऐसी कह खुशी आ गम हर हमेशा सान खुद लकद कान लकुम फी रसूलिल्लाह उस्वतुन हसना तुहद खुद बेहतरीन नमून मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और अयाम चलन तम अजीम तरीन अयाम इन अयाम अंदर अस जम सपदे और यह अल्लाह ताला दरबार अंदर हजरत अनस इब्न मालिक रदी अल्लाह ताला अनहु दपन सहाबा वनान सलफ वनान यम अयाम यम अजिक चलन आख आख दोह शो एकिस एकिस सासस दोहस बराबर इफर लैलतुल क़द्र खैर मिन अल्फ शहर छे और तिथे पर छे अय्याम ज़िलहिज्जी दोह एकिस एकिस सास दोहस बराबर इस गसो ने ये वक्त जाय करन के बस फरमावन के सलफ को समझन नौ ज़िलहिज्जा तो दह ज़िलहिज्जा यहां से शु दहन दहन सासन दोहन बराबर यानी ये इस एक्सपेक्ट एज दह सास वरी उमर अगर इस अर्फ दोज थो बयान कुर हजरत मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कि बह कर तय ब्रो कौजूस पे कद अमल हको कैचन आतल याद आशित आमुत बूजमुत आशित आमुत याद दहानी पावन खुद फरमोक कि बहुत उम्मीद थवान इस नौ जिल हिजा रोज थाई यौमुल अरफा अल्लाह ताला दी तेमिस अजर दोन वलियन हुंद बनाए कसी यम बनाए सगीरा आसन तेम सिन लक लक गुना आसन ये बन तेम सिन खद कफार आबो इस माजी वली आस गुजरो मत वली आस टाइमिंग गुना यम इन सब तेम यानी कि जसास बू पेट जसास अकवीन अकवीनस अरफस्ता
یمکس انسانس گنا آسن گمی لکڑ لکڑ اچھ ہر ہمیشہ قدمس قدمس لمحس لمحس اندر گنہ گسن اور اگر اسی روز تھاو تم گنہ کر اللہ تعالی انشاءاللہ ما اجتماعات ہن منقد مقصد چھ یہے کہ تاکہ ان مقصد چھ یہے تاکہ اس کرو پن نسبانس استا تاکہ اس اندر یہ سدھار تاکہ اس اندر یہ تبدیلی اور بے فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نو مول ولی اس یعنی زساس حق وہ پہ زساس زتوس تام یس عرفہ اس اوت تام یم زن گنہ گسن ایڈوانس اگر کہ اللہ تعالی ان سن تم گنہ ما یم چھ تم ایام لہذا یم نی ایام اندر شیس اک بڑ بار عبادت کر امام ابن تیمیہ رحمت اللہ علیہ یہ دارس پہ مسجد شریف امام ابن تیمیہ رحمت اللہ علیہ عظیم ترین امام اور یہ شب بطالب علمن یتن سائر نے گزرش کرن اللہ تعالی ہم چکے تیت استاد دکمت یس تک تعرف دیوک امام ابن تیمیہ خصوص یا اگر مسجد اس ناو چھو مسجد ناو تھاونا سویت سویت گزو اس تمام عوام الناس یہ حس دن کی امام ابن تیمیہ رحمت اللہ علیہ کمت جلیل القدر امام جلیل القدر امام سن جلیل القدر شاگرد امام ابن قیم رحمت اللہ علیہ کاش انسان ہوئی من امام متعلق اور یہ پہ میں یہ پہ نقطیات کی احمد جی چناو امام ابن تیمیہ مسجد امام ابن تیمیہ رحمت اللہ علیہ یہ موش آپ کتاب اس فتاوہ مجموعہ فتاوہ یسی نز ارترہن جلدن پہ چھ فتاوہ یہ نز ارترہن جلدن پہ مشتمل کتاب اور امام ابن تیمیہ رحمت اللہ علیہ سے انسان سوال آو سوال جواب دنویز راو امام ابن تیمیہ رحمت اللہ علیہ اکلیٹن سفرس یہ ہے کہ اونٹس پر مگر سوال آو اندم سوال کیا شو زورن جلدن پر چھو لیکن جواب اونٹس پر امام ابن تیمیہ رحمت اللہ علیہ لہذا اگر میں زور جلد کتاب حکو لیکن مگر پیرت حکو اگر میں اس دو کتاب حکو لیکن مگر اخ کتاب حکو پیر درس اسمز حکو بوزن یہ میں سستانت موٹ کن موزو یہ پڑے سوین یہ تی طالب علم ولن کی ایسا سا بوز کی ان پہ ایسے محترم کفیل سا من یہ درس لو دن ایسا وغاش یہ علاق اس الحمدللہ رب العالمین کے لینے من خدمت قبول اور یہ ان صاحب پوچھنے نیز دراز مشاء اللہ تعالیٰ سے رضا خود کہ ایمن سے محبت کرنے محبت پوچھنے نیز بانو ہے انشاءاللہ رب العالمین کے لینے روش امسن خدمت کے لینے قبول رب العالمین ایسا انسکاہ پریشنی ایسا پریشنی کے زدور یعنی ضرورت ایسا سا ضرورت کے زدور آمین یا رب العالمین امام ابن تیمیہ رحمت اللہ علیہ وسلم سوال دہو من شا سائر خود بہترین دعا رمضان ایک دعا کین یم ایام عشری کی دعا امام ابن تیمیہ فرماون روزو اندر اگر ایسے رات ایسے عظیم ترین رات گزراون سبی لیلت القدر یا آخری عشر رمضان کیس تک اندر حاصل شا لیلت القدر دہو اندر ایسے اگر عظیم ترین دعا ایسے بیان کرن تیل چھے ایام ذلحجی دہ کا کیس اکمز حاصل شو یوم النہر اکمز حاصل شو بجی از ہن گوڑلو کا یم دا اس پر بینی کرن چھے ساری خود محبوب ترین دو اللہ تعالی ساری خود عظیم ترین دو اللہ تعالی درزی سو گو یوم النہر سو دو یم دا اس پر بینی کرن چھے کین موجوب پر بینی کرن لہذا وار یہ چیز چھے اس یمن اندر اس اللہ تعالی بچے نے ریاہ شو گسن دخاو شو گسن خاو واو شو گسن اللہ تعالی شنو سا عبادت قبول کرن کے یتمز ریا عیس یتمز ہاو باو عیس مگر آئے مبارک توی مرکن تلاوت اللہ تعالی فرماون لن ینال اللہ لہومها ولا دماؤها ولیکن یناله التقوی منکم اللہ تعالی شنو تہنے نیمان یم توی ماز چاروئے قربان چاروئے قربان شوہ کرن اینک ماز شنو ربس نشواتن امی خون چون ربس نشوادن کیا بلکہ اللہ تعالی فرماون کی مشو توہنن دلن ہن تقوی ضرورت توہنن دلن ہن پرہیزگاری ضرورت توہنن دلن ہن خوف ضرورت کیو چھتے اللہ تعالی سن خوف من دلن اندر کس رضا چھوتا یمن دلن اندر رب العالمین سنس گیس سوری دار مدار شوئے تی دل اس میں نبی علیہ السلام فرمو ان اللہ لا ينظرو الى اجسامكم ولا اموالكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم مسلم صدر حديث مبارك فرمان الله تعالى شن تو نس مالس وشن
قربان چاروے کیوں ہو انس کی شکل چھ بڑ کھڑو فیس بکس گڑ نمو واٹس اپس خش کرو تو گڑ نمو فیس بکس اس کی فوٹو چھ خش کرن لا یلال اللہ لہومھا ولا دماؤھا ولا کی انالہ التقوا منکم یہ مطلب اگر تو یوں تو اس لوخ بنن ہے بہترین قربانیش ہے بہترین جانور چھ نہ یل اس قربانی کرو یہ کرو اللہ تعالی سے رضا خاطر فیس بک کا شن کھارنے ضرورت واٹس اپ چھن دین چھ ضرورت یم ساتن ذبح کرو تم ساتن ویڈیو بنانے ضرورت تو پتہ اپلوڈ کرنے ضرورت نہ بلکہ اس چیز اللہ تعالی سے رضا خاطر کر تو وہ شو ابراہیم علیہ الصلوۃ والسلام سن چھ زیاد تازہ کر تم ساتن ہوم نہ تمو حضرت یم ساتن ابراہیم علیہ الصلوۃ والسلام اب اسماعیل نو تمو ہوم نہ حضرت ہاجرہ علیہ الصلوۃ والسلام وہ اس کی سسکلاس اندر تمو تو فیس بک اس تمو کو جت تو ڈنڈور کی سوس اللہ تعالی نے فرمو تمن کی یا ابراہیم قد صدق کرو یا اے ابراہیم تو ہس دے وہ خواب اس اندر پسے و ترکنا فی الاخرین یہس تاو اس اخر اس کا محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو یستے قربانی کرن چھ کیا شو کر وہ اشا ایک طرف آمد ون ابراہیمی بن جاؤ ابراہیم سن طریق اپنایو ابراہیم علیہ الصلوۃ والسلام کیا ہو سو مقصد کریو تو حاصل شون صرف ماضی ہوت چون اچن صرف کٹھی ہوت مارن جانوری ہوت مارن کیا بلکہ اخشات میں ضرور اس کا تقوا اختیار کرن اور اس کے توحید اجاگر ام نشان اسن گاسن اور ام نشان کے سے یاد کن ابراہیم علیہ الصلوۃ والسلام سے قربانی کروے تمو کو صح قربانی ش جسمت مالش قربانی جانش قربانی وطنش قربانی یس قربانی سرس اللہ تعالی ان سب قربانی دیتا اللہ تعالی ان فرمو پت ابراہیم علیہ الصلات والسلام ابراہیم علیہ الصلات والسلام جو امتن کھانی تھا ابراہیم علیہ الصلات والسلام یہ آزمائش اندر اس کو امتحان اندر کو کہ پور کو سو کامیاب تمام آزمائش اندر مگر اشو نوجوان من کس پنی نفسش خواہشات نفسو خواہشات داون خطر تیار کیا قربان کرنے خطر تیار کیا من کن اشو مسلمان نوجوان پنیو موبائلو اندر یہ زن انس فرسود یہ زن انس غلط چیز چو موبائل اس اندر یہ قربان کرنے خطر شنی تیار کسن کیا من کن اشو نوجوان یو زن اللہ تعالی سن دربار اس اندر سگے سا آسن یت متعلق حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ اور قیام تو دعا سن عرش مجید کے سایہ کا صف انسان تم دعا سن اللہ تعالی سن سایہ ورے بیت کا سایہ تمو ستو قسم کے انسانو اندر شاف سو جوان یہ پنن جوانی ایسے اللہ تعالی سن اس عبادت اس اندر خرچو یعنی یک اس قربانی کرو تد کرو اس پنن جوانی حفاظت یک اس قربانی کرو تد کرو اس پنن اشن حفاظت یک اس قربانی کرو تد کرو اس پنن کنن حفاظت یک اس قربانی کرو تد کرو اس ہر کن لحظ قربانی دل خطر تیار آسن کہت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو علا ان فی الجسد مزغہ اذا صلحت صلح الجسد کلو واذا فسدت فسد الجسد کلو الا وهي القلب خبردار انسان سنے جسم اس اندر شو اخماز ٹکڑ اگر سماز ٹکڑ ٹھیک سوری جسم روز ٹھیک اگر سماز ٹکڑ خراب گو سوری جسم گس خراب لہذا قربانی خاطر کی تی فرماوا رب العالمین ولکن ينظر الى قلوبكم بلکہ اللہ تعالی شو وچن تو ہنن دلن بلکہ رب رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو سشن تو ہن شکل ان وچن سشن تو ہن اسمال اس وچن بلکہ سشن تو ہن دل اس وچن اسا یا یوان لا تحاسبوا ولا تباغضوا ولا تباد ولا تدابروا وقولوا عباد الله اخوانا ما کنو پار من حسد ما تھیو پار من بوز ما تھیو پار من کین تے بنو بوئے بوئے اکس اکمل لگیو اکس اکسنس عزت اس پتہ حسن کس بنیاد اس پر نفرت کس بنیاد اس پر کین کس بنیاد اس پر وقولو عباد اللہ اخوانا بلکہ طیب لیو بوئی بوئی روزیہ دنیا سندر انما المؤمنون اخوا
مسلمان چھپان ہوئن بھائی بھائی فَأَصْلِهُ بَيْنَ أَخَوَيْكُمْ تو پس اصلاح کرو اگر میں منز کا خیمی چھا اگر میں منز کا کمزوری چھا یہ چھن ڈنڈور دن کیا یہ چھن اوڑی اوڑ سہلاون کیا یہ چھن فیس بکس دن کیا مشتاق صاحب حتا زش سلفی صاحب یہ چھن کمزوری تو یہاں چھو خطیب تو یہاں چھو یہ پٹ بکن تو یہاں چھو درس دیون تو یہاں در گسی پٹ تبدیلی آسن یہ گو خاہر کا یہ گو روت یہ گو بوئے آسن یہ گو آئین آسن یہ گو شیش آسن کہت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مسلمان چھو مسلمان سن آئین شیش اس مثال دیتا کہت یہ مثال دینا شیش اس پر وچن چھے اچھن یہ پوئے حکن پلن بوت وچن کیا اس وچو بوت سو وچو شیش اس پر اس وچو بوت سو وچو فوٹو اس پر اگر اس شیش اس میں بوت چھو وچن اس ایسے اچ پر اس ایسے بچ اس پر اس ایسے نفس دی پر کا نقص کا چیز بہت یہ چھے صاف کرن یہ چھے دور کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ تھی پر چھو مومن مومن سن آئین امس ایسی کمزوری کا یہ کس امسن اس آئین اس وقت تھی پر سخوی کرن امسن بیتی نش امسن جسم نش امسن پان نش پر آئین سن اخ انسان سخوی چکا لہذا سوری دار مدار چھو اتی دلس پہ کیسے سے سی قربانی کرو اتمن چھو ایسی اخ پوئیتی آمت وننے کی بھائی کس اخلاص آسو بھائی کس رب سن رضا آسو اخلاص جائش دل اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ حدیث مبارک سند فرمو کہ اگر یہ مال چونکہ خراب ہو سو ہی جسم گس خراب بے اس حدیث مبارک سند لاتا حاصل ہو کس حدیث سند فرمو کہ تو بھائی لو پال وین بوئے بوئے اور تو کرو سا دلن تو کرو سا تقوا اختیار تقوا کریو اختیار پت فرمو التقوا ها ہونا التقوا ها ہونا التقوا ها ہونا تقوی جائش دلس کن کرک اشار تری لٹ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تی کرن رب العالمین قربانی متعلق بیان لن ینال اللہ لہومہا ولا دماؤہا ولیکی ینالہ التقوی منکم اللہ تعالیٰ چھن توہنین قربان چاروائے ہن ماز واتن نہ خون واتن بلکہ رب العالمین شکوہن تقوی ضرورت اور سو تقوی کہتا ہے شو سو دلہ سنگا یہ دل شایسے صاف کرے اب دل چھ صفائی کر کہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ دل کت فرق اس پہ صاف یہ خوش نہ ایسے ششتر از رود چھپیا ون آب چھپیا ون اچھ کھائی لگ ام پتن چھ ششتر از کھائی تلن خاطر ریکبال استعمال کر مستیر استعمال کر بیکار چیز استعمال کر فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہو فرمو کہ دل اس نے کھائی لگن مگر دل اس کھائی کت فرق وقت دل اس کھائی کت فرق اس نے دور دل اس کھائی گئے دور تلاوت کلام پاک سوئی دل اس کھائی گئے دور مسجد یہ سوئی دل اس کھائی گئے دور درس اس میں بہن سوئی دل اس کھائی گئے دور یم ساتن تو قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوزو ام سدن چھ دل اس کھائی گئے دور اکثر و بیشتر وشو ون کیا شے نوجوان نو اک فتنہ شو وطمت ات کیا شے ہیچن ات کیا شے ہیچن یم کیا شو والن اگر نہ کہیں تہ ہشو اگر نہ کہیں تہ ونو یہ مجلس مز بہمو رب سنز گھرس مز بہمو تیل تہ شو اللہ تعالی سو رحمت شان حال اصل تبس انسان یس رب سنن کلن اندر بہمن چو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو رحمت ایک فرشتہ چ کت کرن زمین اس اتیش یم ساڑن کنجے شاء اللہ تعالی سنز گھرس مز اللہ تعالی سن بند بہ یم ساڑن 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 یم چواتن کن مجلس اندر اکس آلو کرن یمن ہند اس تلاش اس تم ہسا لب اس ولو فلان مسجد من فلان جائے ہسا یت پٹ جماعت اخ بہت یم زن یتدارسون القرآن یم اکس درس دون قرآن مجید درس دون پرن تو پرناون اور ام پتن چھ فرما یمی تک رحمت مستحق یمن پہ اللہ تعالی سن رحمت نازل گس پتہ چھ یمی فرشت کرن تذکر اللہ تعالی اس نش اور یمی فرشت یہ تذکر چھ کرن رب العالمین چھ یمن بندن ہن تذکر عرشس پہ کرل مین بند فلان گام سندر فلان علاقہ سندر اس من کے دس مین اس گارہ سندر بیہت فلان مسجد اندر بیہت فلان درس گاسمت بیہت دیم اس کلام اللہ بوزن آون دیم اس احادیث رسول ایکس اکھ بوزن آون اور بندو بوزو دیم اس چھو اللہ تعالی فرشتو بوزو کہ من سچو اللہ تعالی محبت کرن تو ایت کریو کہ من سچ محبت اور اللہ تعالی چھ من سچ محبت کرن فرشتو چھ من سچ محبت کرن زمین وار چھ پاونے پتہ من سچ محبت کرن اس لیے یہ کرے گس یم ساتن اس
یتن ہی مجلس من بہمو یہ دماغ من کڑیو تو نیبر ات کیا چھ ہچن ہچن چھ ایمان چھ تاز گسن ہچن چھ اگر اتت تام اس کمزوری آسن چھ سا دور گسن لہذا بو اسس تے عرض کرن کہ پربنی ہن یس اس مسل چھ پربنی اندر چھ ضرور یہ تھاون خیال اس کے سی اس پربنی کرو دلس من کم موجود چھ اس پربنی کرن اور قربانی کرنے بوڑ بوڑ اشاد تمن چیزن ہنس قربانی کرنے خطر تیار کہ یمن مطلوب تو مقصود رب العالمین اس قربانی چھاڑن چھو اور اشت دبن اللہ تعالی نبی علیہ السلام اس فرمان یمن ونیو تن قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فرمویو مین نماز مین قربانی میون زند روزم میون مرن لله رب العالمين صور ان شاء الله تعالى سن خاطر مگر اقصادا لن ينال الله لحومها ولا دماؤها الله تعالى شنو ضرورت کے بلکہ ولکی یلالو تقوا منکم اقصادا یہ ہے قربان کرن ول پڑھ پگا دعا ان الصلاتی میں نماز مگر ایم اس نو ویس نماز پڑھمت ایم اس نو ویس نماز پڑھمت ہمسات ونی ان صلاتی مین نماز مین قربانی مگر قربان چاروائی مل حنبی زیسن دمون اگر نبو یوتا بوڑ آنن سونی ونن میں کی یم چھ گریب یم چھ شکستہ قربان چاروائی مل حنبی زیسن خیال آر چھ میں نو رشت کرمت دمن چھ میں سوابو سی زران سوزنی بکہ جواب دم دمن لہذا میں شد دمن دو دی ونن نا اسی تتی رشت کرمت من چی ستن بوزن ست کٹی اس پر باو اللہ تعالی شن ات بچن یا نشی قبول رب العالمین فرمائن ان اس باپ سے اپ زیر یہ شکت سورن ان صلاتی میں نماز شکو بریس نمازی پر ونسکی میں نقربنی چھئی نقربنی للہ رب العالمین یہ شیطا بدل کنسی انخواد اوی موجود چو انما الاعمال بالنیا امرن ہن دار بنا چنیت اسکر نیتن ہن جائے چھ دل اور پرت کن چیزو یس تم بیان چھو تے کرن سارنے ہن جس آخر کار دار مدار چھو سو چھ دل اس پر یہ ایسے دل صاف آئیسے یا دل اس مز اخلاص آئیسے یا دل اس مز رب العالمین سے رضا آئیسے سائنن عباداتن چھ دل شوب سائنن نمائی چھ دل شوب سائنن قربانی چھ دل شوب اور باقی چیزن چھ دل تشوب آئیسے لہذا وہ سوس عرض بائی بورٹ کن کرن دل چھ مثال چھ خواہشات لگن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ایس حدیث مبارک سندر یل اق انسان گوانا شکر اد دل شداغ لگن اد دل شداغ لگن ترہن داغ یلی مزید گوانا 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 کرن چھو امیش مزید داغ لگن امزم دل چھو کرہون گا سن ون اگر یہ نیکی کرن چھو نماز پرن چھو تلاوت کرن چھو ذکر و اذکار کرن چھو یشی ون مٹاو نہیں کرہون داغ اخ اخ داتا شو میٹن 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 انسون دل شو صاف گزن میسا ایشو آب گلاس آب گلاس شو صاف شفا زند شو شیش یک آب گلاس اس اندر تراؤو اس من پیپسی ادوس سش بلیک آسن پیپسی تھانڈا تراؤو اس گلاس اس من مگر گلاس شو خود انمز پہ آب پتھر اور ادگس رنگ تھوڑا کرہون پت کرو اس بے مثال کہ بے تراؤو یہ اس پیپسی پیپسی اٹھمز یوتا اتھ مز آب آئس یہ صاف آب نیر نیبر نیبر لاسٹ روز نا آب کہین اتھ مز روز صرف بلیک پیپسی یہ مثال دلچ مثال یل اخ انسان گناہ کارن چھ گناہ کارن چھ امس صاف شفاف دل آسن مگر یم سات یہ گناہ کارن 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 چھ امس دل چھ سوری کرمون گسن ول اگر اس کرہنس اتھ کرہنس پیپسی گلاس بے انو آب بوتل صاف مل انو وہر رکن یہ تراؤ یتھ مز یہ نیر نیبر یہ کرہن پیپسی اور یہ گیسے صاف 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 آخر کار ہوئے زیادہ میں صاف آبی ہو یہ ہوئی چھ دلچ مثال یہ مساعدہ نے ذکر و اذکار کرو نیچے کرو فرما بردری کرو تلاوت کرو سوان دل گیسے انشاءاللہ تعالی صاف اور پربینی ہون مقصد تیچھ یہ کہ اس کرو پانی دل صاف اور زود سے تھا ہو ایسی کہ یہ تسولو کہ یہ نماز مگر بڑھ چھ نماز گزار بنن نماز چھ بنن اور ام پتن چھ پربینی کاریں یا اس پربینی کرو احمد تو چھ خیال خاون کیشے اللہ تعالی سے رضا خطر کر اور بیل اس وقتو بہمو یہ کہ ستن مطابق آسن یت رب رج آسن یل اس مرن آسن تم ساتن گسو اس وصیت گیت کن کرن یل بمار یل بہ یم دنیا مز نیر اور میون مرن کن طریق گس آسن اپو کہ پانس گس تن خطر اسلام آسن
کورمت دنیا سندری بے گیس آسن وسیحت کرمز پنجن گیر کن یل بمار ہو اور میون مرن آس رب العالمین سن خاطر مگر سو گیس نے تم ساتن پتہ غیر شری تم طریق سوینس کار سندر گسن کہ بچ بچ کیا دی کا پلو کیا چاڑے کا مس کیا کڑے کا زور زور کیا وجہ کا کیس کے تاک متعلق چھو بیان کرمت حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کہ یس خاتون مصیبت ویزی بچ بچ ایسے دیوان مس ایسے کارن گریبان ایسے چاک دیوان زور زور ایسے آئی وائی کر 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 دیوان فرمو اگر یہ گزرے یہ خاتون توب کرنے والی جہنم اس اندر لائیس سو لباس یس تار کولک لباس ایسے یس انس خشور جہنم اس اندر کی اور سو یس مرن وول ایسے امیشو سزا یوان دن امیشو ازا یوان وادن اون گریب شو بزاہر کرن محبت ازا محبت کے سار اچھو مال سے محبت بہ سے محبت تو وہ موجب شیم گرے بان سٹن اگر ایم شخصن مرن وال شخصن اس گھر کے ول مت یل بہ مر ہو یمو چیز ہو نش یمو کائنو نش مجو باز یہ نشن ناراض گس اللہ تعالی اگر نہ ول مت اس لہذا ایم شخص شو دی ون سزا دے ہبر ایسن ہو محبت کے اظہار کر مگر یہ پہلے سے سن سزا کے اضافہ گسن لہذا یہ میں کہ نقطہ تو ایون کے بیان کے کہ یہ حوال پر کوئی نے عمل اس اندر کرو اس عمل اندر کرو اس اخلاص پر تقوی گزری انشاءاللہ کرو اختیار اور چاہے کوئی عبادت ایسے تخمز کرو اس ریا دور دکھاؤ دور ہاو باو دور تخمز کے صرف اسن صرف اسن اللہ تعالی سو رضا کہ اس کے جو سے ریا شو رب العالمین دے ایک انسان اس پاگا نیر ہارٹ سے تمسی نش نیر سار سے تم سنی مزور یم خاطر یہ کارن ہو سن کہ مسلم شریف مشہور حدیث مبارک شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قیام تو دی شخص صاحب اے بندے رب العالمین سے کیا شو کرم دبس کہ ربا جان رضا خاطر شون پرم جان دتمو قربان کرم دم جان اس دتمو کئی تم ایس تم سن شہید تی کئی تم ایس تم سن مت ہے شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے مگر ان شخص سے اللہ تعالی دبس نا سوک ابز ونن کیاز کہ دلس مز اوسی چھ تم ساتن خیال یل بو مدان اس اگر نیر لوک نبن کوتا جرات مند او شہرت خطر داس شہرت خطر وت مدان اس مند فرشتن ونی جہنم کن دارو گن ونی نی ہون یہ یز بظاہر سین نظرن تل اس شہید دگر نیر نی ہون جہنم اس اندر ترون خخڑے جہنم اس اندر یتھے پٹھ اس گاخ شکل امز دا کہ کور سے بیل رضا خطر دگر ربا جان رضا خطر کرم جوستم دتم مال دت بنوم جامع اهل حدیث ابن تیمیہ اب دتم لاش روپے دت بنوم درزگاہ دت بنوم سڑک دت بنوم فلن چیز جکس دا اپل شکوانن زبان او تاو موجب سوس کوس او موجب دیون تاکہ لوک دبن یہ کوتا خرچاون یہ کوتا آسو دہا یہ کوتا بڑا وریو رب فرمائے فرشتہ نی ہونی تو بیت قبلے جہنم اس کوئی تم ایسے ون ون فیدان ایسے ون ون اللہ تعالی بچے ہیں تم نے فلوین بنو مسجد فلوین بنو درز کا مگر انس ایسے دل اس اندر یہ نیت کہ ایسے توائی دنیا پتا کہ سائسے صرف رب العالمین صفت پتا اور تریم شخص فرمو اک عالم ایسے اک دین دار ایسے اک حافظ ایسے اک قرآن پرن مولا ایسے تو پرنا ور مولا ایسے انس رب العالمین یاسے بیان کرن خیرکم من تعلم القرآن و علمہ تائم تاسم دکمت وقت تاسم دکمت قربانی تاسم جسمت مگر یم ساتن امیز دیپی سے کیا چھت کرمت دیپس ربا قرآن پڑھنا یم لوگ ہچنا یم لوگ درس دکمت دیپس اللہ تعالی نا اپل شکوانن یم ساتن سر دھائی سس پر موسیق وطن چود ہو سک وطن سو سر دفن او موجود چس بولن لوگ دیپن یکو تحزانن بولشو امیز کو تح علم چو یکو تح بور عالم چو رب فرمائی فرشتن یہ عالم اس پر نسمان اس دنیا حسمت تو ہی دے ایسے نس عالم ان من بیدے ایسے نس عالم ان اللہ تعالیٰ کے رحم لیکن کہ نی ہون یہ بیت کھا بے جہنم اس ان اللہ لا ينظر الى اجسامكم ولا اموالكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم الله تعالى شون سن شكل الصوره سن اسمال است جسم مشنك بل كي الله تعالى سن سن دل مشن اسليك اساس دل شو اچو سدهار عند ضرورت سدهار كان ضرورت تجديد كان ضرورت كي ات عند صفوي كان ضرورت ان شاء الله تعالى سوي شو سن خاطر كاميبي الله تعالى سمكو بربديكار سن اعمال عندك اخلاص اسمان اي ارش والي هذا سنه الاعمال هذا الاخلاص ود اتمنى شيء اي استي كيس وقت سوزي ول كي اي استي شنو كان بار بار ناون اي استي شو تي كي هيشان بكريم ين اس زان شيطان دال شيطان يوسوس راي
کہ اس نے گس بن سادن ان قسمک کہ اس تہ چھ کہ تھام اس تہ چھ پرناون دکھاو گس رب کریم اس بچے دکھاو نش پروردگار اس بچے ذریا نش پرت کام عمل یس ربح کرو تت مز گس چون اخلاص تت مز گس چون رضا اس رب کریم یم چان وت اندر خرچاون چھ تمن تہ کر تہ تہن اعمال اندر اخلاص بد رب یم چان وت اندر خون چھ تمن تمن تہ کر تہ اخلاص سرنی کرد اخلاص بود. یه سه قربانی کار و پگه رب العالمین یه قربانی تی کرد پنج دربار قبول. احمد تی بچه سه زریانش از کار تیل منافی عطا. از او اسلام بهار. از او قرآن بهار. ای عرش والی آبی یم یقین نو جمان. یه می علاقی دین است و آب است چه رب کریم تی من کرد پنج حفاظت. یه می گام کن نو جوانان پنج حفاظت. یه می گام کن بیمارن کرد شفا. یه مهاجر بیمار تی من شفا. یه مگرن اندر بیمار تی من شفا. رب کریم یه سه خدمت کارن چھ یہ علاقہ سندر کفیل صاحب یا باقی مدرسین یا مولانا مشتاق احمد ویری صاحب پور جموں کشمیرس رب کریم یہ خدمت کر تو قبول سوین خدمت کر تو قبول پرگتی کر منگا چھ یہ نکل نز با ایمان خود اللہ تعالی کے خدا زمان اشھد ان لا الہ الا اللہ واشھد ان محمد عبدہ ورسولہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ